قىممەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈن 11-ئاينىڭ 13-كۈنى، يەتتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى بۈگۈن چۈشتىن كېيىنكى يىغىنىدا ئالدى بىلەن ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدا سايلانغان قۇرۇلتاي رەھبەرلىرى ئىستېپا قىلدى. ئىستېپا قىلغاندىن كېيىن بۇ رەھبەرلەرنىڭ 4 يىلدىن بۇيان شەرقىي تۈركىستان داۋاسىغا قوشقان تۆھپىسى ئۈچۈن بۇلارغا بىر خاتىرە بۇيۇمى، مېدال تارقىتىلدى. ئۇنىڭدىن كېيىن بۇ سايلام كومىتېتى قۇرۇلدى. بۇلارنىڭ رىياسەتچىلىكىدە 20 دۆلەتتىن كەلگەن 200دەك ۋەكىل نەق مەيداندا، قالغان ۋەكىللەر دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا تور ئارقىلىق تارقىتىلغان مەيدانلاردا بېلەت تاشلىدى. بۈگۈن سايلام ئاخىرلاشتى ھازىر. ئەمما بۇنىڭ نەتىجىسى ئەتە، يەنى 11-ئاينىڭكى 14-كۈنى ئەتىگەندە ئېلان قىلىنماقچى. ئۇنىڭدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ بۇندىن كېيىنكى پىلانلىرى تۈزۈلۈپ، شۇنىڭ بىلەن ئەتە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئاخىرلاشماقچى. بۈگۈنكى قۇرۇلتايدا، بۈگۈنكى قىسمىدا ئالتىنچى نۆۋەتلىك دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى رەھبەرلىك ھەيئىتى ئەزالىرىنىڭ ئىستېپاسى ۋە تەقدىرلەش مۇراسىمى بولدى. بۇنىڭدا ئالدى بىلەن بۇ رەھبەرلەرنىڭ ھەممىسى ئىستېپا قىلغاندىن كېيىن، بۇلار قىلغان خىزمەتنى تەقدىرلەش ئۈچۈن بىر مېدال تارقىتىپ بېرىلدى بۇلارغا. ئۇنىڭدىن كېيىن سايلام نازارەتچىلىرى تۇرغۇزۇلدى، 10 كىشىلىك بىر ھەيئەت. بۇلار سايلامدا سايلىنىش، بېلەت تاشلاشنىڭ قائىدىلىرىنى تونۇشتۇرۇپ ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن بۇ قۇرۇلتاينىڭ، يەتتىنچى نۆۋەتلىك قۇرۇلتايدا قۇرۇلتاينىڭ ئالىي رەھبەرلىكىگە نامزات بولغانلار ئۆزلىرى سايلانغاندىن كېيىن نېمىلەرنى قىلىدىغانلىقىنى تونۇشتۇرۇپ ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن ھەر قايسى كومىتېتلەرگە نامزات بولغانلارنى ئاغزاكى شەكىلدە تونۇشتۇرۇپ ئۆتتى. ئۇنىڭدىن كېيىن 20 دۆلەتتىن كەلگەن 200دەك ۋەكىل بۇ پراگادىكى نەق مەيداندا، قالغان كىشىلەر، 50تەك كىشى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىن نەق مەيداندا تور ئارقىلىق بېلەت تاشلىغان بولدى. شۇنىڭ بىلەن بۈگۈنكى سايلام ئاخىرلاشتى. ھەمدە بۇ سايلامنىڭ بېلىتى بۈگۈن ئاخشام سانالغاندىن كېيىن، 14-نويابىر كۈنى نامزاتلار ئېلان قىلىنماقچى. ئۇنىڭدىن كېيىن پۈتۈن سايلانغان بېلەتلەر سانالغاندىن كېيىن، 14-نويابىر كۈنى، يەنى ئەتە ئەتىگەندە بۇ قۇرۇلتايدا سايلانغانلار، سايلانغان رەھبەرلەر ئېلان قىلىنماقچى. ئېلان قىلىنغاندىن كېيىن ھەر قايسى دۆلەتلەردىن كەلگەن كىشىلەر، سايلانغانلار ئۆزلىرىنىڭ تەلەپ پىكىرلىرىنى ئوتتۇرىغا قويماقچى. بۇنىڭدىن كېيىن قىلىدىغان خىزمەتلەر مۇزاكىرە قىلىنماقچى. ئۇنىڭدىن كېيىن دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئاخىرلىشىدۇ. ئىلشات ئەپەندى، بۇ قېتىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىيە ھەيئىتى مۇئاۋىن رەئىسلىكىگە نامزات بوپسىز. نېمە قىلماقچى سايلانسىڭىز؟ سايلانسام، يەنىلا شۇ بۇرۇنقىدەك پۈتۈن ۋۇجۇدۇم بىلەن ئۇيغۇر داۋاسى، شەرقىي تۈركىستاننىڭ ئەركىنلىكى ئۈچۈن بارلىق بىلىمىم، كۈچۈم، ھەممىنى تەقدىم قىلىپ، ھازىرقى مىللىي قىرغىنچىلىقتىن قۇتۇلۇشقا تۆھپەمنى قوشىمەن دەپ شۇ مەقسەتتە. كونكرېت پىلانلىرىم جىق، ئەمما ئۇنى دەپ بولغىلى بولمايدۇ. رەھمەت. سەمەت ئابلا ئەپەندى، ئەمدى سىز بۇ قېتىمقى تەييارلىق كومىتېتىنىڭمۇ مەسئۇلى ئىدىڭىز. پۈتۈن تەييارلىق خىزمەتلىرىنى سىز قىلدىڭىز. بۈگۈن، مەسىلەن، سايلام ئېلىپ بېرىلدى، بېلەتلەر تاشلاندى. سىزچە بۇ قېتىمقى سايلام قانداق ئۆتتى؟ بۇ ھەقتە مەلۇمات بەرسىڭىز. بولىدۇ. بۇ قېتىمقى سايلام پەۋقۇلئاددە بىر سايلام بولدى. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ھازىرغىچە ئۆتكۈزگەن سايلاملار ئىچىدە، مەن كۆپ قېتىملىق سايلاملارغا قاتناشقان، ئۇنىڭكى تەييارلىق خىزمەتلىرىگىمۇ قاتناشقان. ئەمما بۇ قېتىمقى سايلام تەييارلىق قىلغان ۋاقتى ئەڭ ئۇزۇن، ئەڭ ئەتراپلىق تەييارلىق قىلىنغان، ناھايىتى كەڭ كۆلەمدە ئۇيغۇر چەت ئەلدىكى ئۇيغۇر جامائىتى كەڭ كۆلەمدە سەپەرۋەر قىلىنغان، دىققەت ئېتىبارى تارتىلغان شۇنداق بىر سايلام بولدى. ئەمدى بۇنىڭغا بىز يەنە بىر ئالاھىدىلىكى بۇ قېتىمقى سايلامنىڭكى ۋەزىپىلەرگە ئىلتىماس قىلغۇچىلارنىڭ سانىمۇ پەۋقۇلئاددە جىق. ئوتتۇرا ھېساب بىلەن ھەر بىر ئورۇنغا، ھەر بىر ۋەزىپىگە ئىككىدىن كىشى ئۆزىنى نامزاتلىق كۆرسەتتى. بۇ بۇنىڭدىن بۇرۇنقى سايلاملاردا بولۇپ باقمىغان ھېچقاچان. بۇنىڭدىن بىز مۇشۇ خەلقىمىزنىڭكى دۇنيا قۇرۇلتىيىغا، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا بولغان ئىشەنچى، ئۈمىدىنىڭ تېخىمۇ كۈچەيگەنلىكى، شۇنداقلا ھازىرقى مۇشۇ شارائىت، يېقىنقى ۋاقىتلاردا دەۋا سېپىمىزنىڭكى، دەۋا سېپىگە قوشۇلغان سەپداشلىرىمىزنىڭكى بۇرۇنغا قارىغاندا تېخىمۇ كۆپەيگەنلىكىنى بۇنىڭدىن كۆردۇق. ئۇنىڭدىن باشقا بۇ قېتىمقى سايلامنىڭكى يەنە بىر چوڭ ئالاھىدىلىكى دېموكراتىك ئۇسۇلدا. ھازىرغىچە بىز ئېلىپ بارغان سايلاملار ئىچىدىكى ئەڭ دېموكراتىك ئۇسۇللارغا ئۇيغۇن بىر سايلام بولدى دەپ قارايمەن. بۇ سايلامنىڭكى پۈتۈن جەريانلىرى مۇشۇ دېموكراتىك پىرىنسىپلارغا شەكىلدە، يوشۇرۇن ئاۋاز بېرىش شەكلىدە، ئۆزىنى ئەركىن يوسۇندا نامزاتلىق كۆرسىتىش، ئۆزىنى كۆپچىلىككە نېمە قىلالايدىغانلىقى، نېمە قىلغانلىقىنى تونۇشتۇرۇش، ئاشۇنداق شەكىلدە ناھايىتى كەسكىن، رىقابەتلىك بىر سايلام بولدى بۇ. ئەخمەت ئابلا ئەپەندى، ئەمدى سىز بۇ قېتىم دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىجرائىيە مۇئاۋىن رەئىسلىكىگە نامزات بولدىڭىز. سايلانسىڭىز نېمىلەرنى قىلماقچى؟ قىسقىچە توختالسىڭىز. بولىدۇ. مەن ئالدىنقى 4 يىلدا، يەنى مۇشۇ ئالتىنچى قۇرۇلتايدىمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ئىجرائىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسلىكىگە سايلانغان. بۇ قېتىم يەنە مۇشۇ ۋەزىپىگە ئىلتىماس قىلدىم. ئەمدى بۇ ۋەزىپىگە سايلانغان تەقدىردە، مېنىڭكى قىلىدىغان بىرىنچى ئىشىم، بىز بۇ قېتىم ئىجرائىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسلىرى بۇرۇن ئىككى ئىدۇق، بۇنى تۆتكە كۆپەيتتۇق. بۇنداق بولۇشتىكى سەۋەب ئەمدى بۇ، بىز پۈتۈن كومىتېتلارنى تۆت گۇرۇپپىغا بۆلمەكچى، ئەسلىدىكى پىلان بويىچە. مۇشۇ تۆت گۇرۇپپىغا ھەر بىرىمىز بىردىن گۇرۇپپىغا مەسئۇل بولىمىز. مەسىلەن، مەن ئۆزەم مەدەنىيەت، تەشۋىقات قاتارلىق مۇشۇ ئۆزەمنىڭكى كەسپىي ۋە ئالاھىدىلىكىمگە ئۇيغۇن كېلىدىغان شۇ گۇرۇپپىغا مەسئۇل بولماقچى پىلانىمدا. ئۇنىڭغا مەسئۇل بولغاندىن كېيىن، ئاشۇ ئۆزەم مەسئۇل بولغان گۇرۇپپىنىڭكى ناھايىتى تېز پۇرسەتتە ئۆزىنىڭكى يېرىم يىللىق ۋە بىر يىللىق كونكرېت خىزمەت پىلانلىرىنى تۈزۈشىگە ھەيدەكچىلىك قىلىمەن. ئۇنىڭدىن كېيىن شۇ پىلانلارنىڭكى ئەمەلىيلىشىشىگە يېتەكچىلىك قىلىمەن ۋە شۇنىڭغا سەپەرۋەرلىك قىلىمەن. مۇشۇ ئىشنى ئەمدى بىرىنچى قەدەمدە قىلىدىغان ئىشىمىز دەپ ئويلايمەن. رەھمەت سىزگە. سىزگىمۇ رەھمەت. ھۆرمەتلىك ئابلىكىم ئىدرىس ئەپەندى، سىز ئۇزۇن يىلنىڭ ياقى بۇ سىياسەت بىلەن شۇغۇللىنىۋاتىسىز. ئەمدى بۇ قېتىم سىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مۇئاۋىن رەئىسلىكىگە نامزات بولدىڭىز. سايلانغان تەقدىردە نېمىلەرنى قىلماقچىسىز؟ بىلگىنىڭىزدەك، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەركىزى ميۇنخېن شەھىرىدە، قۇرۇلتاينىڭ رەئىسى دولقۇن ئىسا ياۋروپادا بولىدۇ. مەن ئەگەر مۇئاۋىن رەئىس بولۇپ سايلانسام، ئۇيغۇر داۋاسىنىڭ ئامېرىكىدا ئىزچىل، ئۈزلۈكسىز ئەپ بېرىشىغا كاپالەتلىك قىلىمەن. ئامېرىكىدا نۇرغۇنلىغان ئىشلار بولۇۋاتىدۇ. ئۇيغۇرلار ئۈچۈن قارارلار چىقىۋاتىدۇ. ئامېرىكىدىكى تەشكىلاتلار، جامائەت، قېرىنداشلار ئۇيغۇرلار ئۈچۈن ئىشلەۋاتىدۇ. ئەمما دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ئامېرىكىدا تۇرۇپ تەمسىل قىلىدىغان، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ رەئىسى دولقۇن ئىسانىڭ قولىغا قول، پۇتىغا پۇت بولىدىغان، ئۇنىڭكى ئاغزى بولىدىغان ۋە ئۇنى ھەر كۈنلۈك ئىشتىن خەۋەردار قىلىدىغان ۋە ھەر ئۈستەلدە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدىن بىر مەن بار دېگەننى، بىر قۇرۇلتاي مەۋجۇت دېگەننى بىلدۈرىدىغان بىر ۋەزىپىنى مەن ئادا قىلىمەن دەپ ۋەدە بەردىم. بىلگىنىڭىزدەك، ھازىر ئامېرىكا مەيلى كونگرېس بولسۇن، تاشقى ئىشلار مىنىستىرلىكى بولسۇن، ئاكادېمىيەسى بولسۇن، ئۇنىۋېرسىتېتلار بولسۇن، ئەقىل ئامبىرلىرى بولسۇن، بۇ يەرلەردە ئۇچرىشىشىمىز كۆپ بولۇۋاتىدۇ. ئەمما ئۇ يەردىكى بىر تەشكىلاتلارنىڭكى، مەلۇم بولغىنىدەك، ئۆمەر قانات ئەپەندىم ئىجرائىيىتىمىزنىڭ رەئىسى، ئۇ ھەم كىشىلىك ھوقۇق پروجېكتىنىڭكى رەئىسى بولغانلىقى ئۈچۈن ئۇنىڭمۇ ئۆزىگە چۈشلۈق تەمسىل قىلىدىغان ئىشى بار. ئەمما ھازىرغا قەدەر خىزمەت بولدى، ئەمما دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىسمى ئۇ يەردە داۋاملىق مەۋجۇت بولۇپ تۇرمىدى. مەن ئىنشائاللا مۇئاۋىن رەئىس بولۇپ سايلانسام، تەشكىلىي، ئىسلام دۇنياسى، تەشۋىقات، ئۇ بۇلاردىن باشقا ئامېرىكىدا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ مەۋجۇتلۇقىنى سابىت قىلىمەن ۋە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئامېرىكىدىكى ئىشخانىسىنى ماڭغۇزىمەن. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئامېرىكىدا 24 سائەت ئوچۇق ئىشخانىسى بولىدۇ، خادىمى بولىدۇ. رەھمەت سىزگە.